سیکرٹری پارلیمانی امور برائے لیب و گوازی مینا مجید بلوچ و کلثوم بلوچ ءَ خضدار ءِ انوگیں ویل ایر جتگ ءُ اے عزم ءِ درشان کتگ کہ درائیں ہمگرنچیں ادارہ آوار جتگیں زالبول ءِ بازیابی ءِ واستہ کوشست کنگ ءَ انت و کس ءَ قانون ءَ دست ءَ زیرگ ءِ اجازت دیگ نہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ سرکاری رٹ ءَ ہمک وڑ ءَ برجاہ دارگ بیت۔ بلوچستان بار کونسل ءَ شنگ کتگیں بیان ءَ گوشتگ کہ خضدار ءَ سلاہ بندیں مردمانی دست ءَ زالبول ءِ آوار جنگ انتظامیہ ءِ بے سوبی یے، آئی ءَ کہ ہمینچو ایر جنیں کم ایں۔ بیان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ امن ءُ ایمنی ءِ جاور ہال سک نگیگ اَنت، ہمک روچ ڈنگی گیش بوتگیں ویل، آوار جنگ، اغوا برائے تاوان، زالبول ءُ انگت ءَ ملزمان ءِ دزگیر نہ کنگ ءِ ہلاپ تیوگیں بلوچستان ءَ آمدگسی کاروائیانی بائیکاٹ ءِ جار جتگ۔ آوار جتگیں زالبول اسمہ ءِ آوار جنگ ءِ مقدمہ خضدار سٹی تھانہ ءَ درج کنگ بیتگ۔ ربالکار بلوچستان سرکار شاہد رند ءَ گوشتگ کہ مقدمہ مرکزی ملزم ظہور احمد ءُ آیانی ہمراہانی ہلاپ درج کنگ بیتگ۔ خضدار پولیس ءُ لیویز ءَ انجیرہ ءَ چھاپہ جتگ، اے چھاپہ ءِ نیام ءَ یک شکی مردم دزگیر کتگ۔ پشین ءَ تخریب کاری یک مزنیں منصوبہ بے سوب جوڑ کنگ بیتگ۔ سیکیورٹی فورسز ءَ پشین دمگ کلی تراٹہ ءِ لوگ ءَ بیڑ برتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا لوگ ءَ چہ مزنیں کچ ءَ سلاہ، گولہ بارود دزگپتگ۔ دزگپتگیں سلاہانی تہا نو عدد ایس ایم جیز ءُ پنچ پسٹل ہوار اَنت۔ تیوگیں بلوچستان ءَ امن ءُ ایمنی ءِ درگت ءَ سیکشن 144 جنگ بیتگ۔ بلوچستان سرکار ءِ ربالکار شاہد رند ءِ گوشگ اِنت کہ محکمہ داخلہ بلوچستان باضابطہ وڑا نوٹیفکیشن شنگ کتگ۔ سلاہ نمائش کاروائی ءِ سرا سرجم ءَ بندش جنگ بیتگ۔ اے پرمان زوت نافذ بیت۔ 15 روچ ءَ چہ گیش مردمانی نندانک، جلوس، مچیانی سرا بندش جنگ بیتگ۔ بلوچستان ءِ گیشتریں ضلع موسم ہشک ءُ جمبری بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ، زیارت، چاگی، نوشکی، ژوب ءَ کمیں ہور جبکہ کوہانی سرا کمیں برف گواری ءِ گمان اِنت۔ کراچی ءِ دمگ کورنگی کراسنگ ءِ سرا ٹریفک ویل، چرشی ءِ سبب ءَ سئے مردم بیران۔ پولیس ءِ ردا سئے مردم موٹر سائیکل ءَ سوار بوتگ کہ ڈمپر ءَ ڈک جتگ۔ برانز گپتگیں مردماں ڈمپر آس جتگ، چشکہ اے نیام ءَ ڈمپر ڈرائیور تچگ ءَ سوبمند بیتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم ہشک ءُ خنک بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر قائد ءَ کم چہ کم درجہ حرارت 12.9 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ کم چہ کم درجہ حرارت 12 بگر 14 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمان اِنت۔